وش اتکت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ مئے سرحالیں یک بتلے و آئی پژدر، نبشتہ کاریں واجہ جی ہوت۔ بتل چشیں کہ چہ درستاں شمبو گہ انت، پانک نہ جنت بلے پانگ انت۔ واجہ جی ہوت کہ واجہ ملا کمال ہان ءِ چکیں، آ گوشی کہ اے بتل گوں ما ہوت قوم ءَ ہمگرنچ انت۔ مئے ہوتانی یک پیرکے کہ ہوت عمر ءِ دوستیں بوتگ و شمبو کہ نام شمبے ہان بوتگ، ہوت دوستین ءِ گوہارزات چک انت و ہوت عمر ءِ تروزاتک بوتگ۔ ہوت دوستین ءَ یک جنین چکے بوتگ کہ پہ آئی ءَ بازیں مردماں پہ زاماتی ءَ گواجار آورتگ، بلے ہوت ءَ نہ زرتگ انت۔ جنین چک ہم کمو مزن بوتگ، گڑا ہوت عمر ءَ پہ وتی پت ءَ گوشتگ کہ تو چیا اے مردماں پہ منی گہار ءَ نہ زورگ ءَ ئے؟ گڑا کماش ءَ پسو نہ داتگ، گوشتگی ودار بکن، من انگت چارگ ءَ آں۔ بزاں واجہ دلمانگ بوتگ کہ ہمے وتی گہارزاتک شمبو ءَ بزوریت۔ شمبو چو کمو نزور و کم دزرس بوتگ و کم دزرسیں مردمے بوتگ۔ عمر ءِ چمانی نظر و چیرا نیاتکگ۔ چہ عمر ءِ بازیں گوشگاں یک روچے پت و چک بزاں دوستین و عمر ہمراہ بنت و وتی بگ ءِ چارگ ءَ رواں، گڑا ہوت دوستین وتی بگ ءِ نپر و جتپان ءَ جست کنت کہ تئی دیدانک اے باروا چی انت کہ پہ منی جنک ءِ واستا بازیں مردماں ہبر آورتگ و گواجار انگت آرگ ءَ آیاں، بلے من انگت پسو نہ داتگ انت۔ من دلمانگ انت کہ وتی گہارزاتک شمبو ءَ بزوراں۔ تو چے گوشئے؟ جتپان ءَ پسو داتہ، واجہ، من تئی بگ ءِ نپر و جتپان آں، تو منا چہ بگ ءِ ہشتر و ڈاچیاں جست بکن، ہرانی باروا جست بکن، لوک و مستیں لیڑہانی بارہ ءَ جست بکن۔ من چے زاناں کہ کجام مردم شر انت و کجام مردم ہراب انت۔ گوں اے ہبراں ہوت عمر زہر گپتگ و جتپان ءِ گپی وش نہ بوتگ انت و جتپان ءَ ہکلی داتہ کہ تو پسو پرچہ نہ دیگا ئے و گوں واجہ وش ہبری کنے۔ بیچارگیں جتپان ءَ گوشتہ، دیم گوں واجہ دوستین ءَ کتہ، گوشتگی، واجہ، من دگہ ہچ نہ زاناں، بلے چہ درستاں شمبو گہ انت۔ پانک نہ جنت، بلے پانگ انت۔ بزاں شمبو بلی کہ نزور و کم دزرسیں، بلے چہ دگراں گہتریں، پرچیا کہ تئی لوگ ءِ مردمے، تئی گہارزاتکیں، اگاں دگہ زہمے نہ جاں، بلے آپ کائے کنتیں۔ گڑا میر دوستین ہوت ءَ و وتی گہارزات شمبو زامات کتہ۔ نوں ہما ایں اے بتل، اے گپ بتلے جوڑ بوتگ، چہ درستاں شمبو گہ انت، پانک نہ جنت بلے پانگ انت۔ سلامت بات ئے۔ پولکاریں واجہ جی ہوت۔ وشدل بات ئے۔